ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 6-ئاينىڭ 2-كۈنى. ھۆرمەتلىك ۋەتەنداشلار، ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ھازىر نۆۋەتتە ئۆزىمىزنىڭ ۋەزىيىتى توغرىلىق گەپ قىلايلى. بۇرۇن شىنجاڭ گېزىتىدە بىر مۇخبىر بولىدىغان، ئىسمى خۇدابەردى ئابدۇللا دەيدۇ. بۇ كىشى شىنجاڭ گېزىتىنىڭ قەشقەر ئۆلكىسىدە تۇرۇشلۇق مۇخبىرى ئىدى. ئۇنىڭ دوستلىرى ياكى ھەزىلكەش، چاقچاقچى دوستلىرى ئۇنىڭغا چاقچاق قىلىپ شۇنداق دېيىشەتتى: بەشكېرەمنىڭ بېغىدا ئوخشاپ كەتتى شاپتۇللا. يالغۇز، يالغان خەۋەرى يازىدۇ خۇدابەردى ئابدۇللا. بۈگۈن ئەمدى شۇ چاقچاق، شۇ ھەزىلكەشلەرنىڭ چاقچاقلىرىنى ئاڭلاپ بۇ يەرگە كەلدۇق. ئامېرىكا قوشما شتاتلىرىدا ياشىدۇق. 4 يىل ئۆتۈپ كەتتى ئالدىمىزدا. سابىق پىرېزىدېنت ترامپ ئەپەندى مەتبۇئات بىلەن ئۇرۇش قىلدى. يالغانچى، يالغان سۆزلەيدۇ، يالغان خەۋەر تارقىتىدۇ دەپ. شۇنىڭدىن كېيىن بىزنىڭ ئەقلىمىز ئېچىلدى ۋە شۇنىڭدىن كېيىن يەنە كۆزىمىزمۇ ئېچىلدى، ۋەتەنداش. ئامېرىكىدا ياشاش جەريانىدا نۇرغۇن نەرسىلەر بېشىمىزدىن ئۆتتى، نۇرغۇن ئىشلار ئۆتتى. ھالا بۈگۈنكى كۈنگە كەلگەندە مۇشۇنچىلىك ياشاپ تۇرۇپتۇق. بولۇپمۇ ئۆتكەن يىلقى 2 ئايلىق سايلام جەريانى پۈتۈن دۇنياغا دېگۈدەك شۇنداق قاتتىق تەسىر قىلدى، بىزگە ھەم شۇنداق قاتتىق تەسىر قىلدى. لېكىن سابىق پىرېزىدېنت ترامپ ئەپەندىنىڭ شۇ بىر گېپى ئېسىمىزدىن چىقمايدۇ. بىر گېپى ئەمەس، ئۇ داۋاملىق تەكرارلىنىۋاتقان گېپى يالغان خەۋەر. گېزىتلەر يالغان خەۋەر، يالغان سۆزلەيدۇ. مەن شۇنىڭدىن كېيىنلا بۇ ئامېرىكا مەتبۇئاتلىرىنىڭ ھەر قاندىقىغا قالتىس ئىشىنەتتىم، ۋەتەنداشلار. ئاجايىپ ئىشىنەتتىم. پەقەت يالغان سۆزلىمەيدۇ دەپ، ئەمدى ئامېرىكا خەلقى ھەرگىز يالغان سۆزلىمەيدىكەن. بۇنىڭ سەۋەبى نېمە دېسىڭىز، ئامېرىكىدا يالغان سۆزلەش ئەيىبلىك ئۇچرايدىكەن، ئەيىبلىنىدىكەن. ئېھتىمال قانۇننىڭ كاپالىتىگىمۇ ئىگە بولسا كېرەك. چۈنكى سىز قاراپ بېقىڭ، قولىڭىزنى كۆكسى مەيدىڭىز، نېمە، مۆرىڭىزگە قويۇپ، سىتىزېن يا گرەيدانلىق ئىمتىھان بەرگەن ۋاقىتتا يا قەسەم بەرگەندە راست سۆزلەيمەن دەيسىز. راست سۆزلەش ئامېرىكىدا بىر ئادەتكەن. ئەمدى يۇقىرىقى مەتبۇئاتلارنىڭ قىلىقى يا بىردەملىك قىلىقتۇ، ياكى ۋاقىتلىق ھادىسىدۇ، ياكى ۋاقىتلىق مەنپەئەت ئۈچۈن شۇنداق قىلىدىغاندۇ، يا كۆز قاراشلار ياكى ئۆزىنىڭ مەيدانىنى قوللاش ئۈچۈن، ئەمدى مەتبۇئات ساھەسىدە شۇنداق قىلىشى مۇمكىن. بىراق ئامېرىكانىڭ سابىق پىرېزىدېنتى ترامپ ئەپەندى شۇنداق ئاتاپ كەلدى، ئامېرىكا بۇ دۆلەتنىڭ نېگىزى راست سۆزلەش. شۇڭلاشقا ئامېرىكىدا ھەر بىر پۇقرا، ھەر بىر گراژدان ئۆزىنىڭ قارشى تەرىپىدىكى ھەر بىر ئادەمنىڭمۇ ھەممىسىنىڭ راست سۆزلەيدىغانلىقىنى قەيت قىلىدۇ. بۇ ئادەم چوقۇم راست سۆزلەيدۇ دەيدۇ. بىراق ئامېرىكا خەلقى جۇڭگودا ياشاپ، جۇڭگودا چوڭ بولۇپ، جۇڭگودا تۇغۇلۇپ، ئامېرىكىغا كەلگەن ئادەملەرنىڭ قانداق ئادەملەر ئىكەنلىكىنى ھەرگىز چۈشەنمەيدۇ. چۈنكى ئاق كۆڭۈللۈك، ئامېرىكىلىقنىڭ ئاق كۆڭۈللۈكى بۇلارنى چۈشىنىشكە ياردەم بەرمەيدۇ، ۋەتەنداش. چۈنكى ھەر بىر ئادەم راست سۆزلەيدۇ دەپ قارايدۇ، شۇنداق مۇئامىلە قىلدى-دە ئامېرىكىلىق دېگەن. لېكىن بۇ جۇڭگودىن كەلگەنلەر ئۇنداق ئەمەس، ھەرگىز ئۇنداق ئەمەس. مۇمكىن ئەمەس. چۈنكى تۈنۈگۈنلا دېدۇق، ئامېرىكا دۆلەت مەجلىسى سېناتور ماركو روبىيو، ئۇلار يالغانچىلاردۇر. تۈنۈگۈنلا سىلىگە سۆزلىدۇق، ۋەتەنداش. ئۇلار يالغانچىلاردۇر. مۇشۇ سۆزنىڭ ئۆزىلا كۇپايە ۋە يېتەرلىك سۆزدۇر، ۋەتەنداش. ئۇلار يالغانچىلاردۇر. شۇڭا يالغان سۆزلەشكە ئادەتلىنىپ كەتكەن بىر ئەل، بىر خەلق ھەقىقىي قىياپەتنىڭ نېمە ئىكەنلىكىنى، زادى بۇنىڭ ھەقىقىي ھالىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئىزدىنىشكىمۇ قىزىقمايدۇ ۋە بۇنىڭغا ئەقىلمۇ ئىشلەتمەيدۇ. چىقىۋاتقان خەۋەرلەرنىڭ ھەممىسى راست خەۋەرلەر دەپ كېتىۋېرىدۇ. مانا بۇنىڭ ئۆزى بىزنىڭ مىللىتىمىز ئۇيغۇر ئۈچۈن ئېيتقاندا ئىنتايىن زور پالاكەت. ئىنتايىن زور پالاكەت، ۋەتەنداشلىرىم. شۇڭا مەن باشتا ئېيتتىمغۇ، مەسىلەن، شىنجاڭ گېزىتىنىڭ مۇخبىرى خۇدابەردى ئابدۇللا توغرىسىدا ئۇنىڭ ۋەتەنداشلىرى چاقچاق قىلىپ، ھەزىل قىلىپ، ھەزىل دېگەن چاقچاقچى دېگەن گەپ. ھەزىل قىلىپ، چاقچاق قىلىپ شۇنداق دەيدۇ. بەشكېرەمنىڭ بېغىدا ئوخشاپ كەتتى شاپتۇللا. يالغان خەۋەر يازىدۇ خۇدابەردى ئابدۇللا. ئەمدى بۈگۈن ئالا، بۈگۈنكى كۈنگە كەلگەندە ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر تىل بۆلۈمىچۇ راست سۆزلەمدۇ يالغانمۇ؟ يالغان سۆزلىگەنلەرنى تىزىپ بولدۇم، ئېلىپ بولدۇم، مېنىڭ سۆزلەشكە ۋاقتىم يەتمەيۋاتىدۇ سۆزلىگەن يالغانلارنىڭ پاكىتى بىلەن، ۋەتەنداشلار. يالغان سۆزلەۋاتىدۇ، يالغان. مەسىلەن، بىرسىنىڭ تەرجىمىھالىنى ياساۋاتىدۇ. مەسىلەن، بىرسىنى قۇرۇقتىن قۇرۇق يوق پاكىتلارنى ئويدۇرۇپ چىقىرىپ، ئانىسى تۈرمىدە ياتقان، دادىسى تۈرمىدە ئۆلۈپ كەتكەن دەپ كۆتۈرۈپ چىقىۋاتىدۇ. ھازىر 21 مىليون ئۇيغۇرنىڭ ھەممىسى دەردمەن، ھەممىسى تۈرمىدە. تۈرمىدە ياتقانلىقى ئۈچۈن ئىمتىيازلىق بولىدىغان قائىدە يوق، ۋەتەندىشىم. ئىمتىيازلىق بولسا، مىللەت ئىمتىيازلىق بولىدۇ. شۇڭا مىللەتنىڭ ئالدىدىكى مەسئۇلىيىتىڭىز بىلەن مىللەتنىڭ ئالدىدىكى مەجبۇرىيىتىڭىزنىڭ نېمە ئىكەنلىكىنى تونۇپ يېتەلىدىڭىزمۇ؟ ئادۋوكاتلىققا ئىمتىھان بېرىپ، ئىمتىھاندا ئۆتەلىدىڭىزمۇ، ئۆتەلمىدىڭىزمۇ، بۇ ئىككىنچى گەپ. لېكىن مىللەتنىڭ ئالدىدىكى مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيەتنى تونۇپ يېتەلىدىڭىزمۇ؟ شۇنداق بىر ئىش بارمۇ سىزدە؟ مەجبۇرىيەت بىلەن مەسئۇلىيەت بۇ كىمدىن كەلگەن؟ گېرمانىيەلىك پەيلاسوپ كانتتىن كەلگەن ئىككى ئۇقۇم، مەجبۇرىيەت ۋە مەسئۇلىيەت. سىز شۇنى تونۇپ يېتەلىدىڭىزمۇ مىللەت ئالدىدىكى مەسئۇلىيەتنى؟ ھۆرمەتلىك ۋەتەنداش. تونۇپ يېتەلىسىڭىز، رادىيودا بولسۇن، قەيەردە بولسۇن، راست سۆزلەشكە ئادەتلىنىسىز، يالغان سۆزلىمەيسىز. شۇڭلاشقا ھازىر مەن بىر قوشاق توقۇپ چىقتىم، ۋەتەندىشىم. بەشكېرەمنىڭ بېغىدا ئوخشاپ كەتتى شاپتۇللا، يالغان خەۋەر يازىدۇ خۇدابەردى ئابدۇللا. مەن شۇنداق دەيمەنكى، بەشكېرەمنىڭ بېغىدا ئوخشاپ كەتتى گارسىيا. يالغان خەۋەر سۆزلەيدۇ رادىيو ئوف ئاسىيا. مانا مېنىڭ قوشۇقۇم. ئايەردىكى گارسىيا دېگەن ئۈچىنچى بىر مىللەتنىڭ تىلىدا ھېلىقى يەر قۇمۇلىغى. خىتاي تىلىدا خۇاشىڭ دېيىلىدىغۇ. ھە، شۇ يەر قۇمۇلىغىنىڭ ئىسمىنى گارسىيا دەيدىكەن، مەن قاپىيەگە ئىشلەتتىم. بەشكېرەمنىڭ بېغىدا ئوخشاپ كەتتى گارسىيا. يالغان خەۋەر سۆزلەيدۇ رادىيو ئوف ئاسىيا. چارە يوق. سېنىڭ تەبىئىتىڭ شۇ بولسا، رادىيونى باشقۇرۇش تەبىئىتىڭ شۇ بولسا، رادىيونى باشقۇرۇش سەۋىيەڭ شۇ بولسا، قاراپ باق نەزەر پروگرامماڭغا. قۇلاققا ياقىدىغان بىر جۈملە سۆز يوق. ھارامدىن خەجلەۋاتىسەن ئامېرىكىلىقنىڭ پۇلىنى، ھەۋە. مۇشۇنداق باشقۇرامسەن رادىيونى؟ شۇڭا تەرجىمىھال يارىتىش، تەرجىمىھال ياساپ چىقىش، بۇ ئىشلار، ئاندىن ئۇنىڭغا ماسلاشتۇرۇپ يالغان خەۋەرنى توقۇپ چىقىش، بۇ ئىشلار شەخس بىلەن شەخسنىڭ ئوتتۇرىسىدا بولىدۇ. چۈنكى بۇ جەمئىيەت. سەن ھېچكىمنى نازارەت قىلىپ يۆتكەپ كېتەلمەيسەن. ھەر بىر ئادەمنىڭ ھەرىكەت پائالىيىتىنى ئۆزۈڭ دىققەت قىلىدىغان دائىرىدە كونترول قىلالمايسەن. ھەر بىر شەخس ئۇنداق قىلالمايسەن. جەمئىيەت بۇ بولىدۇ. لېكىن مىللەتنىڭ ئالدىدا، مىللەتنىڭ ئىچىدە بىر بېشىغا كۈن چۈشكەن بىر مىللەتنىڭ ئالدىدا يالغان سۆزلەش، بۇ جىنايەتتۇر.